عجب عاشق چيائين ته او ڪعب پڇ ته سهي منهنجي محبوب ڀلا هميشه جي لاء جدا ڪري ڇڏيو يا ڪجهه ٽيم جي لاء جدا ڪيو آ؟ جي هميشه ڪيو اٿئي ته مان اڄ ڏينهن کان پوء تو لاء حرام آهيان. هاء هاء هاء. چي گهر واري به وئي، هاڻي گهر ۾ اڪيلو. گهر جي ڇت تي وڃي ويهان، هيڏي هوڏي ڏسان ڪير نه ڳالهائڻ وارو، گهر پيو کائي، اڱڻ پيو کائي. چي هڪڙي ڏينهن شوق، عشق اچي، مستي اچي مست ڪيو. مون چيو اڄ ڪا به هل ته محبوب وٽ هلون. ڏسان ته سهي محبوب مٿي مٿي دل سان ناراض آ يا سچي مچي ۾ ناراض آ. چئي ٿو ته مان هيئن آيس اچي محبوب کي ڪيم السلام عليڪم. محبوب تي درود پڙهيم الصلوة والسلام عليڪ يا رسول الله هيئن سلام ڪري وري ٽيڏي اک سان ڏسان پيو ته محبوب جا چپ چرن ٿا يا نه ٿا چرن. دل مان آواز پيو اچي ڪعب جي چپ چريا ته محبوب پرچي پوندو. ڏٺم ته چپ چريا، چپ لڏيا، منهنجو سلام جو جواب ڏنم. پوء مان سمجهي ويس هيء به ڪاوڙ لهي ويندي هلي. چي هاڻي محبوب کي گهڻا ڏينهن ٿيا ڏٺم ڪونه، دل چيو ته ڪعب هاڻي ديدار ته ڪر. ديدار جي لاء ائين ويٺس پر خيال آيو هي عاشق ويٺا آهن متان گيلي ٻاهر اڇلائي اچن. چون ته سائين تو تي ناراض آ تون ڇا جي لاء ويٺو؟ چي هاڻي انهن جو به خوف متان وري محبوب فرمائين ته هن کي ٻاهر ڪڍو. چي نماز جو وقت هيو يا نه هيو؟ مون به ڪيو الله اڪبر. پاسڙي ۾ خالي جڳهه ڏسي چي مون به ڪيو الله اڪبر. نماز ٿو پڙهان نه نماز منهنجي ڪير ٽوڙيندو نه يار جي ديدار کان ڪو روڪيندو. او ملو پيو چئي ته نماز ۾ نبي جو خيال نه اچي، هيڏي ڪعب ٿو چوي ته هجان نماز ۾ پڙهان نماز پيو ۽ دل پي چوي ته ڪعب ديدار ڪر رخ مصطفيٰ جو. سبحان الله. والضحيٰ وارو مکڙو ڏس او ڪعب گهڻا ڏينهن ٿي ويا آهن جو يار جو ديدار نه ڪيو اٿئي. ڪعب اڄ وقت مليو اٿئي محبوب کي پرچاء. چيائين نماز پڙهان به پيو ٽيڏي اک سان ائين ڏسان محبوب ڏسي ٿو الائي ڪونه ٿو ڏسي. ائين ڏسان ته محبوب وري مون کي ويٺا ڏسن. ڪعب ڪري ڇا ٿو، مون کي پرچائي ڪيئن ٿو، مون کي راضي ڪيئن ٿو ڪري. او ورياڻي وارا، ڪڏهن ته محبوب کي پرچائڻ سک، محبوب جي غلامن کي ته ڏس، بيٺو نماز ۾ آ، چي ائين ڏسان پيو محبوب جي چهري کي. دل ٺري ئي نه، دل ڀرجي ئي نه، بس مصطفيٰ جو مکڙو ڏسندو رهان، وري به هيئن ڏسندي ڏسندي ڏسان ته محبوب مون ڏي ٿا ڏسن، ڏسان وري هيڏي ڏسان، وري محبوب کي ڏسان ته محبوب مون کي ڏسن ٿا الائي نه، جو محبوب مون کي ڏسن ويٺا، مان هيئن جو ڏسان ته سائين جو وري چهرو هيڏي ڪري. هاء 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 دلربا جي ديد لئي. سبحان الله. روئندي سوين راڻا ڏٺم دلربا جي ديد لئي روئندي سوين راڻا. بيٺو نماز ۾ آ بيٺو الله جي هاڻي جبريل به لهي پيو روز صبح شام. مصطفيٰ به صاحب شريعت، شريعت جا صاحب، اهي ائين نه پيا فرمائن ته ڪعبه مون ڏي ڇو ٿو ڏسين؟ جبريل به آسمانن تان نه آيو ته سائين هي تو ڏي ڇو ٿو ڏسي؟ هن جي نماز ڀڄي پئي، هيء نماز غلط آ. نه الله منع ڪئي نه مصطفيٰ منع ڪئي. عشق وارن کي رب ٻڌايو جي نماز ۾ يار جو خيال اچي جي محبوب پرچائڻو پوي ته روئي رڙيون ڪري به يار پرچائجي. دلربا جي ديد لئي روئندي سمي راڻا. ڏٺم. هي عاشق ويو مديني، اتي پيو عاشق ۽ معشوق جا ماڻا پيو. پوء سڄي منظر ڪشي ٿو بيان ڪري. دلربا جي ديد لئي روئندي سويراڻا ڏٺم، سڏڪندي سڏڙا ڪندي ويٺل سي ويڳاڻا ڏٺم، دلربا جي ديد ڪي مواجه جي اڳيان ڪن مواجه جي اڳيان سڪ مان پڙهيا ٿي صلات و سلام ڪن اکيون آليون ته ڪن پئي جر وهايا جام جام حال کان بي حال ڪئي ويٺل سي ويڳاڻا ڏٺم. سبحان الله سبحان الله. ڪي رڳي روزي اڳيان ڪي رڳي روزي اڳيان ديدون رلائي بي رنا ڪي ٿنڀن جي اوٽ ۾ ائين پي رنا جيئن ڇورا ڇنا. عشق وارن سان عجب محبوب جا ماڻا ڏٺم دلربا جي ديد لئي. سبحان الله. عشق آڻي ات پڄايو جت سچو سردار آ دلبر سائين سندن جي ٻانهڙيء جو ٻار آ توڙي ڪمتر آهيان ڀاڳن ڀريل ڀاڻا ڏٺم دلربا جي ديد. سبحان الله. سبحان الله. نه رب منع ڪيس نه مصطفيٰ منع ڪل محبوب منع رب جو محبوب مصطفيٰ ڳالهه رب جي ٻڌائڻ وارو آمنه جو لال آ ڇا جي لا جو هن ڪعب پي ديدار ڪيا پر هوڏي ته نهاريو رب ٿو فرمائي انک باعيننا او محبوب رڳو ڪعب نٿو ڏسئي رڳو ابوبڪر نٿو ڏسئي رڳي عمر سهڻو نٿو ڏسئي نه ڪو عثمان ٿو نه اي مولا علي نه طلحه نه زبير پر انک باعيننا مان رب به تنهنجو ديدار ڪريان ٿو. سبحان الله سبحان الله. سبحان الله تون ته هر لمحي منهنجي اکين جي اڳيان آهين. ائين محبوب ستا پيا ها. چادر پائي سائي رنگ جي چادر سائين ڪريم پائي ائين چادر پائي ستا پيا ها. رب مٿان ڏٺو. پٽ تو ۾ ۽ مصطفيٰ ۾ فرق هي آ جو تون ڪم ڪار ڪرين ته رب رسئي پر مصطفيٰ اهو آ جيڪو جيئن به ڪري رب تيئن راضي ٿئي. سبحان الله. سائين جن ستل هن رب ٿو فرمائي يا ايها المزمل. او چادر پائي سمهڻ وارا او چادر وارا يا ايها المدثر قم قم فانذر اٿي اٿي اوس چادر پائي سمهڻ وارا اٿي ته سهي هاي هاي قيامت جو ڏينهن ٿيندو قيامت جو ڏينهن ٿيندو ته قيامت جي ڏهاڙي سائين جن ٿا فرمائن ته هر نبي وٽ ماڻهو ويندا بابي آدم بابا اڄ الله ڏاڍو ناراض آ رب پرچائي بابو آدم چوندو نفسي نفسي اذهبوا الي غيري وڃو ٻئي ڪنهن جو در مان رب وٽ نه ڳالهائيندس سڀ نبي جواب ڏيندا سائين جن ٿا فرمائن مان جيڏي مهل مون وٽ ايندا پوء مان چوندس انا لها انا لها سبحان الله انا لها انا لها انا لها اڄ مان ئي ته آهيان مان ئي ته آهيان جيڪو رب جي اڳيان ڳالهائيندس سبحان مان ئي الله. ته آهيان جيڪو رب پرچائي ڏيندس پوء اڳيان اڳيان مصطفيٰ پويان سڄي جماعت. سبحان الله. بابي آدم جو جيڪو به اولاد سڀ پٺيان ئي پٺيان اڳيان مصطفيٰ. سائين جن ٿا فرمائن هيئن مان ويندس پيو سڄي خلق پٺيان ئي پٺيان جيڏي مهل مان رب وٽ ايندس هيئن. ساڄي هٿ ساڄي پاسي ڏانهن اچ سر سجدي ۾ رک. توهان کي خبر آ ته قيامت جي ڏينهن زمين ٽرامي جي هوندي. گرم ايڏي هوندي جو ماء پنهنجي ٻچي کي هيٺ سمهاري ان جي مٿان چڙهي بيهندي. جيجل امڙ، پر ان تتل زمين تي مصطفيٰ سر سجدي ۾ رکندو. چوندو اللهم اغفر لامتي، او منهنجا الله منهنجي امت، منهنجي امت، منهنجي امت. سبحان الله. رب فرمائيندس او محبوب، سبحان الله، محبوب منهن ته ڏيکار. ارفع راسک يا محمد، او محبوب پنهنجو چهرو ته ڏيکار. سبحان الله. ارفع کڻ مٿي، ارفع راسک مٿي ڪر پنهنجو چهرو. سبحان الله. معنيٰ عشق وارن جي او محبوب منهن ته ڏيکار، جلوو ته پسائي. رب چوندس او محبوب پنهنجو ديدار ته ڪرائي، اڄ تنهنجي روئڻ جو ڏينهن ناهي، اڄ توکي راضي ڪرڻ جو ڏهاڙو آ. ولسوف يعطيك ربك فترضيٰ. سبحان الله. عجيب هڪڙي حديث ياد آئي آ. ٻڌو، حضرت بابو آدم هيئن ميزان واري جڳهه تي، سفيد جڳهه هوندي، موتين کان وڌيڪ چمڪدار هوندي، سفيد صحن هوندو جتي ميزان لڳل هوندو، اتي بابو آدم سائي رنگ جي ٻن ڪپڙن سان، ڪپڙا گوڏ به هوندس قميص به سائي رنگ جي، ٻن ڪپڙن ۾ ساون ڪپڙن ۾ ڍڪيل هوندو، ائين بيٺو هوندو. سائين جن ٿا فرمائن جيئن کجيء جو ڊگهو ڊگهو وڻ هوندو آ، بابو آدم هيئن سڌو ٿيو هيئن پيو پنهنجي ٻچن کي ڏسندو ته منهنجا ٻچا آهن، ڪي جهنم ڏي ٿا وڃن، ڪي جنت ڏي ٿا وڃن، انهن کي هيئن ڏسندو پيو، اچانڪ محبوب محمد مصطفيٰ جو هڪڙو امتي هوندو، حڪم ملندو ملائڪو کڻوس، وٺوس، پڪڙيوس، جهنم ۾ وڃي اڇلايوس. جيڏي مهل ان کي ملائڪ ڇڪيو کنيو پيا ويندا، ان مهل بابو آدم دانهن ڪندو، رڙ ڪندو، چوندو يا محمد! صدا هڻندو، سڏ ڪندو، او محمد مصطفيٰ! هيڏي ته ڏس تنهنجو امتي جهنم ڏي ٿو وڃي. نوح جو امتي ويو پي، شيث جو امتي ويو پي، ادريس جو امتي ويو پي، حضرت ابراهيم، اسماعيل، موسيٰ، عيسيٰ جا امتي ويا پي، پر انهن کي نه سڏ ڪيائين، مصطفيٰ جي امتي کي تڪليف ڏٺئين ته سڏ ڪيائين، ور محمد مصطفيٰ. سبحان الله. جيڏي مهل محبوب کي بابو آدم سڏ ڪندو، ان مهل سائين ٿا فرمائن، مان چوندس لبيڪ يا ابا البشر، او بشرن جا پيء، جيء چوانء، جيء چوانء. چوندو ته او محمد هيڏي ته ڏس، تنهنجو امتي ٿو وڃئي، پنهنجي امت جي مدد ڪر. وراڻي وارؤ، ڏاڍي عجيب حديث آ، ڏاڍي ڏاڍا عجيب لفظ آهن. سائين جن ٿا فرمائن، مان جيڏي مهل انهي امتي جي پويان ايندس، ملائڪن کي چوندس بيهو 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 بيهو. ملائڪ ٻانهون ٻڌي عرض ڪندا، او محبوب مٺا! الله اسان کي اهڙو بنايو آ جو اسان ڪنهن جو به ٻڌندا ناهيون سواء رب جي حڪم جي، ڪنهن جو حڪم نه مڃندا آهيون، ڇو جو قرآن مجيد ۾ الله تبارڪ و تعالي فرمايو، غليظ شديد، پٿر دل هوندا، ڪٺور دل هوندا، جو ملزمن جون رڙيون دانهون جيڪي جهنم ۾ سڙندا پيا، انهن کي انهن جون رڙيون دانهون ڏسي به انهن جي دل نرم نه ٿيندي. رب انهن کي سخت دل ڪيو آ، اهي رب جي حڪم کان سوا ڪنهن جو حڪم ناهن مڃندا. انهن کي محبوب فرمائيندا، بيهو، چوندا، سائين اسان کي نه حڪم نه ڏيو، ڇو جو رب منع ڪيو آ. جيڏي مهل اهي جواب ڏيندا، محبوب جو چوڻ موٽائيندا، ان مهل رب جو حبيب ٿو چوي، هينئر عرش ڏي منهن ڪري پنهنجو کاٻو هٿ پنهنجي ڏاڙهيء مبارڪ ۾ هيئن جهلي سڏا سڏ ڪندس، رب کي عرض ڪندس، او منهنجا مولا! هاء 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 هاء. ڏاڙهي مبارڪ ۾ هٿ وجهي امت جي لاء تنهنجا ٿورا مدني لاهڻ کان لنگهي ويا، او تنهنجا ٿورا سيد لاهڻ کان لنگهي ويا، تنهنجا گڻ ڳالهيون او ڳڻڻ کان لنگهي ويا. تنهنجا ٿورا او تنهنجا ٿورا مدني لاهڻ کان لنگهي ويا، تنهنجا گڻ ۽ ڳالهيون ڳڻڻ کان لنگهي ويا، تنهنجا ٿورا عربي لاهڻ کان لنگهي ويا. سائين ٿا فرمائن ائين ڏاڙهيء مبارڪ ۾ هٿ رکي چوندس، او منهنجا مولا، تو ڇا ائين نه چيو هو، تو مون کي وعدو نه ڪيو هو ته او محبوب، تنهنجي امت لاء مان توکي راضي ڪري ڇڏيندس؟ ولسوف يعطيک ربک فترضيٰ، او محبوب، توکي راضي ڪري ڇڏينداسين. رب جو حڪم ملندو، او ملائڪو، جيئن منهنجو محبوب ٿو چوي ائين ڪيو. سبحان الله. سائين فرمائيندا، موٽو واپس ميزان تي. امتي کي وٺي ميزان تي ايندا. سائين ٿا فرمائن، کيسي منجهان آڱر جي هن پور جيترو اهڙو نور جو ڪاغذ هوندو، ڪڍي ان جي چڱن عملن ۾ رکندس، اهو چمڪندڙ هوندو، ان جي عملن ۾ جو رکندس، عمل نيڪ وڌي ويندا، گناهه گهٽجي ويندا، حڪم ملندو وٺي وڃوس جنت ۾. سبحان الله. جيڏي مهل جنت ڏي ملائڪ ان کي وٺي ويندا، ان مهل چوندو، او ملائڪو، ٿورو ته بيهو. ٿورو ته بيهو، او ملائڪو، او الله جا رسولو، او الله جا فرشتو، ٿورو ته بيهو. ملائڪ چوندا، ڇو، ڇا جي لاء؟ چوندو ته انهي محبوب کان ته پڇان. محبوب کي ڏسي چوندو، او سهڻي صورت وارا، تنهنجو چهرو ڪيڏو حسين آ، تنهنجو اخلاق ڪيڏو عظيم آ، اڄ جتي منهنجي اما، منهنجو ابو مون کي ڇڏي ويا، يار ڇڏي ويا، تون ڪير هين سهڻي صورت وارا، ٻڌاء تنهنجو نالو ڇاهي؟ سائين جن فرمائيندا، سڃاڻي نه. سڃاڻي نه ٿو چوندو، نه سائين. سائين جن فرمائيندا، مان تنهنجو نبي محمد مصطفيٰ آهيان. هو ڪاغذ ٻيو ڪجهه نه، تنهنجو درود هو جيڪو سانڍي رکيو هيم، اڄ تنهنجي عملن ۾ توريو اٿم. سبحان الله. هاء هاء. سبحان انهن جا لفظ ٻڌ، چئي ٿو، او سهڻي صورت وارا، تنهنجو جلوو ڪيڏو سهڻو آ. جن عاشقن ڏٺو، انهن چيو، او جان جانا، او شاهه شاهه، جڳن ۾ تنهنجو جواب ناهي، حسين چهرو ۽ لال لبڙا، اهي گلن ۾ گلاب ناهي. او جان جانا. جمال تنهنجو، ڪمال تنهنجو، خدا ڪيو خوش خصال تنهنجو، او صدين کان سائين حيات آهين، صدين کان. صدين کان سائين حيات آهين. گهٽيو نه تنهنجو شباب آهي جان. سبحان الله او وراڻي وارو او منهنجا پيارا ڀائرو اڙي دنيا جا يار پرچايو دنيا جا دوست پرچايو اڙي ابو اما راضي ڪيو يار دوست پرچايو حيف اٿو اڙي دوستو حيف اٿو جو تان منهنجو مٺو محمد ناهي پرچايو. زندگي گذري وئي، ڏاڙهيء ۾ اڇڙا وار پئجي ويا، پيريء جا پهر اچي ويا، اڙي تون اڄ به گناهن جي طرف ٿو وڃين، اڃا به بي حيائي جي طرف ٿو وڃين، او نوجوانو، او منهنجا مسلمان ڀائرو، او جوانو، او ڪراڙو ٻڌو! مديني واري مير جي حضور هڪڙي ڏينهن پيش پوڻو. پوء اهي بي حيائيون ڇڏي ڏيو، اهي گندايون ڇڏي ڏي، اهي غلط ڪم ڇڏي ڏي. اڙي وقت مليو اٿئي ته مديني واري ڍولڻ کي پرچائي وٺ. سبحان الله. اڳيان نه دوست ڪم ايندئي نه ڀائر ڪم ايندئي. اڄ هڪڙن جو ايصال ثواب آ، ٿي سگهي ٿو سڀاڻي اسان جو ايصال ثواب. موت تي ڀروسو ناهي، عزرائيل جي مٿان ڀروسو ناهي، عنقريب عزرائيل جا هٿ نڙيء ۾ پوندا، عزرائيل جي اچڻ کان اڳ ۾ اڄ فقير تو وٽ مصطفيٰ جو پيغام کڻي آيو آ، ادا موٽ ڪيو منهنجي مصطفيٰ ڏي، منهنجو محبوب ڏاڍو ڪريم اٿو. جي منهن ميرا هن گندايون هن اوڻايون هن ادا منهنجي محبوب جي در تي اچو مديني وارو مير ڏوهن جون معافيون ڏئي ڇڏيندو. تو آهي ڪو جيڪو وراڻيان را آهي ڪو جيڪو مون سان واعدو ڪري محبوب پرچائينداسين آهي ڪو جيڪو اڄ مون سان واعدو ڪري محبوب پرچائينداسين. پٽ ڇو جو اڄ آج لي ان ڪي پناھ آج مدد مانگ ان سي ڪل نه مانين گي اگر قيامت ڪو تو مان گيا. سڀاڻي ڳچيء ۾ عزرائيل جا هٿ پئجي ويا نه پوء تون لک دفعا رڙيون ڪر دانهون ڪر. سائين جن ٿا فرمائن مرڻ کان پوء هڪڙو ماڻهو ايڏو روئندو ايڏو روئندو جو پاڻي کٽي ويندس رت جا ڳوڙها وهائيندو. پر قرآن مجيد ۾ الله تبارڪ و تعالي ٿو فرمائي ته هڪڙي ساعت نه اڳتي ٿيندي نه پوئتي ٿيندي بس عزرائيل آيو اهو ئي وقت آ بس ڳالهه ختم. پوء عزرائيل جي اچڻ کان اڳ ۾ ڪجهه ته ڪري وٺ. ها مرڻو آهي يا ناهي؟ هر هڪ کي موت اچڻو آ. ڇو جو ڏسو نه هن دنيا ۾ ڀلي ۾ ڀلي ذات محبوب جي جي مديني وارو سائين پنهنجي رب سان مليو تون ۽ مان ڪير ٿيندا آهيون؟ ٿورو دل تي هٿ رکي منهنجي ڳالهه ته ٻڌو. ڏسو ڀائر ايندو ماڻهو مرندو نيٺ مرندو سڪرات ايندي موت جا گرگرا لڳندا سڪرات جا. سائين جن ٿا فرمائن جيڏي مهل عزرائيل ڪنهن جو ساهه ڪڍندو آ، ساهه ڪڍڻ ايڏو ته ڏکيو هوندو آ جو هڪڙو پراڻو ڪپڙو ختم ٿيل ڪپڙو هيئن ڍنگر ۾ وجهي هيئن ڇڪ ڏيوس ديئي جي وڻ ۾ ديئي جي ڪنڊن ۾ هيئن پراڻو ڦاٽل جيڪو ڪپڙو هوندو ڳريل ڪپڙو هيئن وجهي ڇڪ ڏيو ته ليڙون ليڙون ٿي ويندو. سائين جن ٿا فرمائن جيڏي مهل انسان جو عزرائيل ساهه قبض ڪندو آهي نه ائين ان جو جسم ليڙون ليڙون ٿي ويندو آهي. جيڏي مهل ميت کي ڪلهي تي کڻي ڪانڌي هلندا آهن لوڏا ايندا اٿس ان جو جسم لڏندو آهي رڙ ڪري ميت چوندو آهي او ڪانڌي او الله کي مڃو آهستي آهستي هلو. عزرائيل جا منهنجي ڳچيء ۾ جيڏي مهل هٿ پيا آهن هينئر منهنجي جسم ۾ سگهه ناهي جو توهان لوڏايو ٿا مون کي آرام آرام سان کڻو. سائين ٿا فرمائن جيڏي مهل قبر ۾ پوريندا دوست هليا ويندا ڀائر هليا ويندئي ڀائر پيء ماء وفادار ايترا اٿئي جو هي ڪپڙا به لاهي وٺندي ملا ايندو نه ڪينچيء سان ڇڪي هي ڪپڙا لاهيندو. ڪفن ئي ڍڪائي، ڪفن به يا نصيب ڪنهن ڪنهن کي ملي، ڪنهن ڀاڳن وارن کي. نه ته اهڙا به موت ٿيا جن جا جسم به ڪونه مليا. بم ڌماڪو ٿيو ته ائين ٻوٽيون ٻوٽيون ماڻهو ٿي ٿا وڃن. حادثا ٿا ٿين ته ماڻهن جا جسم چيرجي ٿا وڃن. پوء ڪفن به يا نصيب آ. پٽ جيڏي مهل عزيز پوري هي ڪپڙا به لاهي وٺندئي، وفاداري ايتري ڪندئي جو ڪلهن تي کڻي قبرستان پهچائيندئي. مٽيء ۾ اندر پوري، مٿان وري لتون ڏئي مٽي کي پوريندا. مٽي چاڙهي، لتون ڏئي ٿوري دير بيٺا سو بيٺا. جو هيئن موٽيا نه، اهو پيء، اها ماء، اهو ڀاء، اهو پٽ، اها زال، وري يا نصيب فاتحه تي به اچن الئي نه اچن. وري ڪير سار لهي الئي نه لهي. اهي وفادار ايترا ٿيا. پر جيڏي مهل قبر ۾ پورجي ويندين، ڀائر هليا ويا، مائٽ هليا ويا، عزيز هليا ويا، اچانڪ قبر ۾ سوجهرو ٿي ويندو، روشني ٿي ويندي، هٻڪار ٿيندو، قبر تنهنجي معطر ٿي ويندي، خوشبودار ٿي ويندي. تون هيڏي هوڏي ڏسندين ته ڇا ٿي ويو؟ اچانڪ سامهون منهنجي محبوب جي ذات اچي ويندي. منهنجا محبوب فرمائيندا، امتي گهٻراء نه، مان اچي ويس. هاڻي پٽ او ادا هن فقير جو پيغام هاڻي ٻڌو، ان مهل منهنجو محبوب تو وٽ ايندو. هاڻي جي ان مهل منهنجا محبوب توکان پڇن، وراڻي وارا مون کي ڪيترو راضي ڪيوئي؟ اٿئي ڪو جواب جيڪو محبوب کي ڏين؟ اٿئي اٿئي ڪجهه جيڪو منهنجي محبوب کي پيش ڪرين ته يا رسول الله مان توهان جي لاء هي کڻي آيو آهيان. ها ڪو عمل سجهئي؟ پٽ محبوب جي سنت اسان ڪٽائي ڇڏيسين، نماز اسان ڇڏي ڏنيسين، حقا اسين پيئون، شراب اسين پيئون، ڀنگ اسين پيئون، سگريٽ اسين پيئون، بي حيائي جا ڪم اسين ڪيائون، برائي گنداين جا ڪم ڪيائون. جي محبوب پڇنئي ڪهڙو جواب ڏيندين؟ اڄ مون کي جواب ڏيو نه. منهنجي محبوب وٽ اوهين جواب ڪهڙو ڏيندؤ؟ حضرت مولانا احمد رضا خان بريلوي رحمة الله عليه وصيت ڪئي جيڏي مهل مري وڃان منهنجي قبر ۾ مون کي پورجو ته منهنجي لحد کي ٿورو وڏو ڪجو. مٿي تختا رکجو، ايڏا مٿي جيئن مان اٿي بيهان ته منهنجو مٿو نه لڳي. مريدن چيو، سائين ڇو، ڇا جي لاء؟ چيائين ته جيڏي مهل قبر ۾ پهچندس ته منهنجا محبوب ايندا، منهنجا سهڻا حبيب ايندا. مديني وارا سائين لڄپال نبي ايندا ته ان مهل مان اٿي بيهندس، اٿي بيهندس. پوء ملائڪ چوندا ته من ربک ما دينک ما ڪنت تقول في حق هذا الرجل، اوڏي مهل ملائڪن کي چوندس پري ٿيو ملائڪ، هٽو هٽو پري ٿيو پري ٿيو. ملائڪ چوندا ڇو؟ چوندو ته جنهن محبوب لاء چيائين مان تڙپندو هيس اهو محبوب سامهون هجي اتي بيهي اٿي بيهي مان چوندس مصطفيٰ جان رحمت پيلا مصطفيٰ جان رحمت پيلا امتي امتي لب پي جا گڏجي چئو امتي امتي تي جاري رهه امتي تيري قسمت پيلا جي سوهاني گهڙي چمڪان طيبه ڪا چاند جي سوهاني گهڙي چمڪان طيبه ڪا چاند اس دل افروز ساعت پي لاکون سلام مصطفيٰ هم يهان سي پڪاري وهان وو سوئي هم يهان پڪاري وهان امتي تيري قسمت لاکون سلام. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رسول الله. اللهم صل على سيدنا. اللهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الڪرم. اي منهنجا مولا، هي ميلاد پنهنجي بارگاھ ۾ قبول و منظور فرما. اسان سڀني کي مديني واري سائين جو عاشق بڻاء، مديني واري سائين جي محبت نصيب فرما، گناهن کان بچڻ جي توفيق عطا فرما. تون اسان جو ٿي اسان کي پنهنجو بناء، قبر ۾ مصطفيٰ وٽ سرخرو بڻائجانء. اي منهنجا مولا، جيارين ته محبوب جي محبت ۾ جيار، مارين ته مصطفيٰ جي محبت ۾ موت عطا ڪر. اي منهنجا مولا، مديني واري سائين جي صدقي اسان هڙني کي مديني جي حاضري نصيب فرما. اي منهنجا مولا، محبوب جي صدقي اها ننڊ نصيب فرما جنهن ۾ مصطفيٰ جو ديدار نصيب ٿئي. اي منهنجا مولا، والضحيٰ واري مکڙي جو ديدار ڪراء. مولا، اسين نالائق آهيون، اسين لائق ناهيون، پر مولا تون ڪرم فرماء. هن محفل ۾ هن دعا تي جيڪي آمين چون ٿا انهن جا قرض لاهه، انهن کي شفا عطا فرما. جن جي لاء دعائن جي لاء چيو ويو آهي انهن سڀني کي صحت عطا فرما. جن جي ايصال ثواب لاء محفل سجائي وئي آهي، اي منهنجا مولا، غلام حيدر جي والد جا درجات بلند فرما. مديني واري سائين جي صدقي هن ڳوٺ جي مٿان رحمتون برڪتون نازل فرما. اسماعيلاڻي، وراڻي، هن سڄي خطي جي مٿان پنهنجون رحمتون ۽ برڪتون نازل فرما. هتان جي اناجن ۾ برڪتون نازل فرما. هتان جي دلين ۾ محبتون قائم فرما. مديني واري مير جي عشق سان هن علائقي وارن کي سرخرو فرما. مديني واري سائين جي صدقي اسان جون دعائون قبول و منظور فرما. جيڪو گهريوسين سو عطا فرما، جيڪو نه گهري سگهياسين سو به عطا فرما. اسان گهريوسين پنهنجي حال مطابق، تون عطا فرما پنهنجي شان مطابق. وصل اللهم تعالي علي حبيبنا وطبيبنا ومولانا محمد وآله. گهر وارا به عاشق هوندا. چيائين ته او ڪعب! پڇ ته سهي، منهنجي محبوب ڀلا هميشه جي لاء جدا ڪري ڇڏيو يا ڪجهه ٽيم جي لاء جدا ڪيو آهي؟ جي هميشه ڪيو اٿئي ته مان اڄ ڏينهن کان پوء تو لاء حرام آهيان. هاء هاء هاء.